چاگرد ءِ ردوم ءُ نپسیاتی لیکہ۔ نبشتہ کار شہزاد اسلم۔ ارسطو ءِ گوشگ انت کہ انسان چاگردی حیوانے، بزاں بے چاگرد ءَ انسان زندگی کت نہ کنت۔ انسان ایوکا بے چاگرد ءِ کمک ءَ زندگ بوت نہ کنت۔ مئے پگر، جیڑگ، مارگ درست گوں چاگرد ءَ بندوک انت۔ ما چاگرد ءَ اڈ دیں ءُ چاگرد مارا اڈ دنت۔ اے یک سرجمیں سبجیکٹے جوڑ بوتگ کہ نفر بزاں انڈیویجول ءِ سیادی گوں چاگرد ءَ چون ایں یا چون بہ بیت ءُ چاگرد نفر ءِ کرد ءِ سرا چون اثر دور دنت۔ نفری کرد ءِ اڈ دیوک چاگردی راستی انت، چاگرد ءِ دود ءُ رہبند انت۔ اگاں چاگرد ءِ دود مہکم بہ باں، گڑا گمان ہمیش بیت کہ چاگرد ءِ گیشتریں نپر ہم مہکمیں کردے ءِ واہند باں۔ اگاں ایشی ءِ چپ بہ بیت، گڑا آسرے ہوں چپ گندگ ءَ کیت۔ چاگردی رہبند نزور بہ باں، گڑا ایشی ءِ آسر مارا نپر ءِ کرد ءُ کارپدانی تہا گندگ ءَ کیت۔ چاگرد ءِ پہنات سک باز انت۔ من بس یک پہناتے ءِ سرا چمشانکے دیاں۔ من بس نپسیاتی تک ءَ چاگرد ءَ چارگ ءِ جہد ءَ کناں۔ انچوش کہ ہمک نپر یک نپسیاتے داری، ہمے وڑا ہمک چاگرد ءِ ہوں یک مچی نپسیاتے بی کہ آئی ءَ را کل چاگرد ءِ مردم اڈ دیاں۔ ہمک چاگرد ءِ تہا توانائیں مردم است ءُ ناشرکار ہم، بلے نپسیات شری ءُ ناشری ءِ روتگاں در کپیت ءُ آئی ءِ سوب ءُ علتاں درگیجگ ءِ جہد ءَ کنت۔ نپسیات گوشی کہ مردم چاگرد ءِ تہا ہما کرد ءَ پیلو کنت کہ چاگرد گوں آئی ءَ ہما وڑ ساڑی بیت۔ بزاں مردم چاگرد ءَ را بیر گیپت، چاگرد ءَ گوں آئی ءَ ہما وڑ کتہ، آ گوں چاگرد ءَ ہما وڑ کنت۔ شر پہ ہیر۔ بلے بزاں ہمک ناشریں مردم کہ چاگرد ءَ را تاوان داں، گڑا ما سرپد بیں کہ آ یک انچیں مردمے بوت کنت کہ چاگرد ءَ آئی ءَ وڑے نہ وڑے ءَ تاوان داتگ۔ آئی ءَ مئے چاگرد ءِ تہا ردوم زرتگ۔ اگاں آ ناشری کنت، چاگرد ءِ مچی نپ ءِ ہلاپ ءَ روت، چاگرد ءَ تاوان داں، گڑا ما سرپد بیں کہ اے نفر مئے چاگرد ءِ زوراکیانی آماچ بوتگ یا چاگرد ءَ ایشی ءِ تب نہ زرتگ یا چاگرد ءِ تہا کلاگ زورگ بوتگ یا کجا ہم رنگے ءَ مئے چاگرد پہ آئی ءَ تاوان بار بوتگ۔ پمیشکا نوں آ چاگرد ءَ بیر گیپت۔ آئی ءِ کرد چاگرد ءِ مچی نپ ءِ ہلاپ ءَ بنت۔ آ چاگرد ءِ ہمراہداری ءَ نہ کنت، آ پہ چاگرد ءَ بدواہے بیت ءُ چاگرد ءَ تاوان بار کنت۔ ما وتی چاگرد ءَ بچاریں کہ ہمک ہما مردم کہ ما آیاں چاگرد ءِ دشمن لیکیں، آیانی کرد ءِ چارگ ءَ ساری ما کدی جہد کتگ کہ آیانی کرد ءِ پشدر ءَ نپسیاتی راستیانی سرا چمشانکے بدئیں؟ ما کدی مارتگ کہ اے ہما مردم بوت کنت کہ آ سیکشولی ابیوز کنگ بوتہ، ایر جنگ بوتہ، لوڈی گوشگ بوتہ، گلام گوشگ بوتہ، ناانصافی ءِ آماچ بوتگ، کم شرپ کنگ بوتہ، پہ نانی چنڈے ءَ چمدار کنگ بوتہ، لٹ ءُ کٹ کنگ بوتہ، نام ءُ دپ کنگ بوتہ، کلاگ زورگ بوتہ ءُ دگہ چے چے۔ مردم ہچبر نزوریاں زور آور نہ بیت۔ مردم ہچ شر یا ہراب نہ بیت۔ چاگردی راہبند ءُ دود آئی ءَ را شر یا ہراب کننت۔ چاگرد آئی ءَ را شرپ داں یا بے شرپ کنت۔ ہمے وڑا نپر ہوں گوں چاگرد ءَ ہما وڑ ساڑی بی کہ چاگرد گوں آئی ءَ ہما حساب ءَ ساڑی بوت۔ نفسیات گوشی کہ چیز ہچبر پراموش بوت نہ باں، بلکیں مئے لاشعور ءِ تہا پش کپاں۔ چاگرد ءِ درائیں کارپد مئے ذہن ءَ نقش باں ءُ یک نہ یک وہدے وتا پدر کناں ءُ ہما وہدا کہ بیرگیری ءِ موکل برسی، گڑا مردم ہچ چک ءُ پد نہ باں ءُ چاگرد ءَ را وتی رنگ ءَ پیش داری ءُ ہما وڑا کہ چاگرد ءَ وتی رنگ پیش داشت۔ بے شرپیں مردم، کلاگ بستگیں مردم، ہجالت بوتگیں مردم، نزوریں مردم، ہکل بیتگیں مردم، جہل جتگیں مردم، نوں پہ کجام اوستا اے مردمانی سرا ہیر ءِ امیت کنگ بیت؟ یا پرچہ چوش بوت مکن کہ اے پہ چاگرد ءَ ہما وڑ بہ باں کہ چاگرد گوں اشاں ہما وڑ بوتگ؟ پرچہ پہ چاگرد ءَ ہیر بلوٹاں، وہدے کہ چاگرد ءَ اشاں پہ وت ہیر نہ دیستگ؟ پرچہ وتی چاگرد ءِ سرا پہر بہ بنداں، وہدے کہ چاگرد ءَ آیانی سرا پہر نہ بستگ؟ کجام وشی ءَ وتی دودانی سرا ناز بکناں، وہدے کہ دوداں آیاں کمتر ءُ نزورتر پدر کتہ؟ آ پرچا بدواہانی ہمراہ مہ باں؟ پرچا دشمن ءِ بارا سبک مہ کناں، وہدے کہ چاگرد پہ آیاں دوزواہ نہ بوتہ؟ اے ٹوہیں نپسیاتی راستیاں کہ چاگرد ءِ سرا اثر دور دیاں۔ ہمینچو کہ اشانی سرا دلگوشی دیگ مہ بیت، اے مارگ مہ بنت، ما توری پراموش بہ بیں، ما بہ ماریں، بلے اے راستی مئے چاگرد ءَ اڈ دیاں۔ ما وتی چاگرد ءَ بچاریں، وتی مھلوک ءِ چاگردی کردانی سرا چمشانک بدئیں، وتی چاگرد ءِ سرا چمشانک بدئیں، مارا کجام نزوری گندگ ءَ کایاں؟ اگاں یک چاگردے یک نزوریں مردمے پیداک کت کنت، گڑا آ چاگرد نزوریں۔ نزوری چاگرد ءِ جند ءِ تہا است۔ اگاں ما اے نزوریاں در مہ گیجیں، اے نزوریاں مہ ماریں، اشاں ہلاس کنگ ءِ جہد ءَ مہ کنیں، گڑا اے نزوری مئے چاگرد ءَ کم کم ءَ چو وروک ءِ وڑا وراں کن انت ءُ سرجمیں چاگرد چیر تر انت۔